بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گردہ مثانہ پر سوزش، حدود، جلن، پیشاب کا رک رک کر تھوڑا تھوڑا آنا، گردوں میں درد رہنا، ان امراض کے لیے انتہائی مؤثر کلام۔ انشاءاللہ درد چند منٹ میں ختم ہوگی اور سوزش حدود چند دنوں میں جاتی رہے گی۔ منرل پانی پر کلام سن کر دم کر کے دن میں کئی بار تھوڑا تھوڑا پیتے رہیں۔ یہ عمل دن میں ایک بار ضرور سن کر اسی عمل کو دہرا لیں اور 11 دن تک عمل جاری رکھیں۔ اگر تکلیف سوزش اور جلن کی زیادہ ہو تب یہ عمل صبح شام کر لیں، انشاءاللہ مرد جاتا رہے گا۔ جب عمل سنو گے تب ہاتھ کوئی ایک مثانہ پر رکھ لیں۔ ہاتھ گرم ہو جائے گا، تھک جائے گا، اس میں درد آئے گی، پاؤں کے راستے گرمائش نکلے گی، رسولی ہے تو جلتی ہوئی محسوس ہوگی۔ یہ ایک اچھی چیز ہے، پریشانی والی بات نہیں ہے۔ کلام ہینڈ فری لگا کر سنیں، پوری توجہ اور یکسوئی سے سنیں، کوئی آپ کو ڈسٹرب نہ کرے، پوری کلام سن کر اٹھیں۔ اگر آپ کو فائدہ ہو تب یہ ویڈیو دوسرے لوگوں تک شیئر کریں، چینل کو سبسکرائب کر لیں اور بیل آئیکن کا بٹن بھی آن کر لیں تاکہ نئی آنے والی ویڈیوز آپ کو بر وقت مل سکے۔ تو ابھی کلام شروع کرتے ہیں، سنیں۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مثانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مثانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مدد پائیں تن پاک غوث پاک دی خدا پیر استاد بابا برکت علی دا خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مثانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مدد پائیں تن پاک غوث پاک دی خدا پیر استاد بابا برکت علی دا اس انسان کا گردہ مثانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مدد پائیں تن پاک غوث پاک دی خدا پیر استاد بابا برکت علی دا اس انسان کا گردہ مثانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مثانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مثانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مثانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مثانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ
جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وارث سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فل فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی
फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दाफुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुर इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुर इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुर इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुर इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुर इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बरकत बाबा बरकत अली दापुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुर इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुरे इस इंसान का गुर्दा मसाना खान वाला वायरस सोदश रसूली फिलफुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रूही पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले हुद्दा पीर उस्ताद बाबा बरकत अली दापुरे
اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دش رسولی فلفر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہو دش رسولی فلفر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس ہودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی
دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردام سانہ خان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ملے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فل فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل
اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک و غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پورے انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک و غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک و غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پھر فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پھر فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پھر فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی پھر فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا گردہ مسانہ خان والا وائرس سودش رسولی فی الفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر
پیر استاد بابا برکت علی دافر اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فلفر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروہی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دافر اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے روحی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دافر اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروہی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دافر اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروہی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دافر اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروہی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دافر اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروہی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دافر اس انسان کا گردہ مسانہ کھان والا وائرس سودش رسولی فلفور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروہی پیر محمد اسماعیل نظامی دی کم کرے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ وسلم